وے ڄیا سیرا، جیڑھی سپیڈ توں پنڈ کھنڈاندیں، تے تھل تاں اڄوں ختم تھیندے۔ ایݙے وچ آوے ڳل مار کٹھے کھندوں۔ اے گھن مار کھا ہݨ پنڈ۔ ابا میکوں وی بھکھ لڳی پئی ہے، میں وی تہاݙے کٹھے کھنداں۔ ابا میں وی کھنداں، گھر مہمان ہے، میں آکھیا ونڄ ابے دے کٹھے کھاؤ۔ نہ مرادو، ماء تہاݙی ہک لپ سٹ ݙتے سی، اوہی تساں کٹھے کھاسو، میں دال کھاساں، نکلو گھر توں۔ ابا ساکوں نہیں کھاوݨ ݙیندا، جیڑھا تیݙا لالا پتر آندا پئے، اونکوں کیویں رکیسیں؟ ہاں میݙا پتر، اے تاں میں کائنی سوچیا، اوندے کھاوݨ کنے ٹھیک ہے، تساں میݙے نال رلو، جلدی آؤ۔ آوݨ والا ہوسی نامراد، کتھائیں بو نہ سئیں گھنے۔ ہلے، پیو پتر پنڈ تے ایویں ݙو گھتی ونڄ میں میݙا حصہ ہی نہ ہووے۔ وے اے تاں کھندن سارے، پڄ ونڄ لم چھڑا۔ ابا، اے تیرا کوئی طریقہ ہے؟ میݙے بغیر پنڈ کھاوݨ شروع کر ݙتی۔ ایندے وچ میݙا حصہ ہی ہے۔ او سئیں، ماء تیݙی ہک لپ سارا سٹ ݙتے سی، ایندے وچ تیݙا حصہ ہی ہے پیا۔ او سئیں، میݙے حصے دا ادھ پنڈ کھا ڳیو، بارش جو تھیندی پئی ہے، بھلا تھل کوں چمبڑیا ٻیٹھیں، بس کر ہݨ۔